شريمتي سندري اتمچنداڻيء جي ڪهاڻي ياد جي سنسان محل مان پڙهي رهي آهي چاندني آهوجا. هيء ڪهاڻي اسان هن جي آکاڻين جي مجموعي مرڪ تي منع مان کنئي آهي. سندري اتمچنداڻيء جون ڪهاڻيون توهين پڙهي سگهو ٿا، ٻڌي سگهو ٿا هن جي website Sundari Uttam dot com تان. ياد جي سنسان محل مان. ڪهڙو هو سو گيت؟ لفظ ته ياد نه ٿا اچن، مطلب هن طرح هو. دل انهن واندڪائيء وارن ڏينهن ۽ راتين کي وري وري پئي ڳولي. جڏهن سياري جي نرم اساکڙين ۾ اڱڻ ۾ ويٺا هوندا هئاسين. جڏهن سياري جي نرم اساکڙين ۾. اڱڻ ۾ ويٺا هوندا هئاسين. ڪڏهن اونهاري جي گرمين ۾. جڏهن ٿڌيريء هير جو جهوٽو ٿي لڳو. اسين ٿڌين ۽ اڇين چادرن هيٺان ستل رات جو دير تائين تارا ڳڻيندا رهندا هئاسين. ننڍپڻ جي اهڙي واندڪائيء واري سمي جو ويچار ايندي ئي ياد اچي وئي منهنجي ٻالپڻ جي سهيلي هري. گڏ اسڪول وينديون هيونسين، گڏ موٽنديون هيونسين. هري مهيني کان بيمار هئي، اسڪول نه هلي هئي. هڪ ڏينهن مان اسڪول مان موٽيس ته اميء چيو، مئي وڃي ڏسي آ، هري اڄ مري وئي آهي. تون سندس گهر ۾ اندر نه وڃج. هريء کي خراب بيماري هئي، ان جي اڳيان نه وڃبو آهي. اهو سڀ امي يڪساهي چئي وئي. پر جا ڳالهه مون کي سمجهه ۾ نه پئي آئي، سا هئي هري مري ڪيئن وئي؟ ڪتاب رکي مٿي وڃي ڪٽهري وٽ بيٺس. هري کٽ تي سمهيل هئي. هتان ئي بيٺي هر روز کيس سڏ ڪندي هئس. هوء ڪتاب کڻي ڊڪندي ايندي هئي. پر اڄ هوء کٽ تان اٿي ئي ڪين. ڪيئن ايڏو رسي پئي مون سان؟ سندس ماسي پرتي بيٺي هئي. ڀاء به پرتي بيٺو هو. ڀيڻ ته شايد رڌڻي ۾ هئي. پر ڪنهن به رنو ڪين ٿي. ماٺ جي مردني ڇانيل هئي. ائين ڇو؟ پر هري ڇو مري وئي؟ ڇو مري وئي منهنجي ساهيڙي هري؟ مان سڏڪندي. فراق جي پريء سان. اکيون اگهندي هيٺ لهي آيس. وڏي امان شايد اميء کي ٻڌائي رهي هئي. ليلي ماء جون ڀلي ٻيون به ڌيئر آهن، پر هريء جيڪا ماء جي مرڻ تائين شيوا ڪئي، سا ٻي ڪنهن به ڌيء ڪانه ڪئي. مان ڪنڊ ۾ بيٺي فراق سان اکيون اگهي رهي هئس. اميء ويهاڻن جون ڇئون پئي لاٿيون. امان کي چيائين، نياڻيء کي انهيء ماء جي شيوا ئي ته نهوري نيو. ڊاڪٽر وري وري سڀني کي چئي ويندو هو ته ماء کي وچرندڙ بيماري اٿو، توهين ان جي ڪپڙي کي به نه ڇهجو. امان ڳالهه جو ڀوڳ پائيندي چيو، هري ته روز ماء جا ڪپڙا کڻي وڃي نل هيٺان ڌوئڻ ويهندي هئي. رنگيء جا رنگ به ڪهڙا چئجن. نياڻيء کي ايڏي شيوا جو ڦل به اهو مليو، جو نه ماڻيائين نه چوريائين، وڃي سندس چرڻن ۾ سکي ٿي. مون سڏڪن کي دٻائڻ لاء فراق جي ڀريء جو ڪيڏو ٽڪر وات ۾ دٻائي ڇڏيو هو. پر امان جي هن ڳالهه تي اهو دٻيل ٽڪر ته وات مان نڪري آيو، پر هڪ اوڪارو به. سڀني کي ڇرڪائي ويو. اميء اچي مون کي ڀاڪر پاتي، پٽ روئبو ناهي. پاڻ پرارٿنا ڪر ته هريء سٺيء ڇوڪريء کي ڇل سورڳ ۾ آسٿان ملي. هري برابر سٺي هئي. سياري ۾ ٽپهريء جو ڀڳڙن جي ڀري ڀري اڳيان رکي ويٺا شئون چادرن تي ڪشميري يا ڪنڊيء جا گل ڀريندا هئاسين. هريء جو ڀرت اهڙو هوندو هو، جهڙو ڇاپو. اونهاري جي گرم راتين ۾ چوٽ تي وڃي سمهنديون هيونسين. وڏو شاهي چوٽ، مٿان تارن ڀريو آسمان. تارن جون ڪهاڻيون ته کٽڻ جهڙيون ڪين هونديون هيون. ڪهڙا ڪهڙا چڱا ماڻهو، ڪهڙا ڪهڙا مٽ مائٽ گذاري ويا، انهن جا نالا کڻي چوندا هئاسين، فلاڻو هو تارو هوندو، فلاڻو هو تارو هوندو. اوچتو ڪو پڇڙ تارو ڪرندو نظر آيو. ته ڪرونڊريون ٿي چوندا هئاسين، بابا هي ڏاڍو ڪنو سوڻ آهي. ڪو ماڻهو مرڻ وارو آهي. ڪهڙو آهي هي مرڻ جو ڊپ. گڏجي چونديون هيونسين، ڀڳوان اڄ ڪنهن کي به نه مارجين. هڪ ڏينهن برسات جي پاڻيء ۾ ڀڄندي اسڪول مان موٽي رهيون هيونسين ته هريء چيو، ڪلهه کان منهنجي ماء بيمار ٿي پئي آهي. چوندي چوندي سندس. آواز به گهگهو ٿي ويو. مون سندس رستو روڪي ڳل تي هٿ ڦيرائي چيو، نه رو هري. گرو بابا کي چئو جلدي ئي ڇٽائي ڇڏيندس. مان روز چنڊ کي ائين چوندي هئس، چنڊ اميء کي ڇٽائي ته امي اٿي، نچي، ٽپي ته منهنجي مان چاڪ ٿي وئي ته مان وري گروء کي ڇو چوان، مان به چنڊ کي چوندس. پر منهنجي ماء کي ته مون ئي بيمار ڪيو آهي. مون لڪائي لڪائي کيس تيل جي انبڙي کارائي، مرچائي گانٺيا کارايا. چري، ائين ڇو ڪيو تو؟ هريء جي اکين مان نير جي ڌارا جاري ٿي وئي. هريء ڇو ڪيو هو ائين؟ اهو امان وڏيء جي ڳالهين منجهان مان خود ئي سمجهي وئي هئس. ٻه چار ڏينهن اڳ امان وڏيء چيو، هريء ويچاريء جي نصيب ۾ مانيء ٽڪر به ڪونهي. نياڻي اسڪول مان اچي انبڙيء سان ڊبل روٽي کائي ويئي. چيومانس، چلڻ چڪي، مانيء ٻه ڦلڪا نٿي پچائي کائين؟ ته ڇوري رڌڻي مان آٽي جو دٻو کڻي آئي، اچي ڏيکاريائين. سڄو دٻو اگهيو پيو هو. امان جي اها ڳالهه ٻڌي مان زوريء زوريء هريء کي پنهنجي گهر وٺي آيس. پر اميء اها جي نهار وڌي مون تي، جو اصل گنهگار پئي سمجهيم پاڻ کي. هريء به اها نهار ڏٺي. ڪن وٽ چيائين، مون کي ڊپ ٿو لڳي. مان بابا وڃان ٿي گهر. مون صندل تي کاڌو پئي کاڌو. اميء جي نهار ۾ هاڻي نرمي هئي. چيائين، هريء کي پاڻ سان ڪڏهن نه وٺي اچج. ڇو پڇڻ جي همت ڪانه ٿي. پر ڳٽي هٿ ۾ ۽ منهن اميء ڏي. شايد سڄي سوال جي نشاني بڻجي پئي هئس مان. اميء ڪنڌ هيٺ ڪري چيو، غريبن جو پيٽ ڀڳوان به نه ڀري سگهي، سو اسين ڪهڙي باغ جي موري آهيون. ٻال هردي ۾ سڏڪو دٻجي ويو. امان وڏي ٿورو ئي پري ويٺي کاڌو. چيائين، سڌو نٿي ٻڌائين ڌيء کي ته هريء جي ماء کي ڪني بيماري آهي. ان جي گهر جو ڪو به ماڻهو بيماريء کي کڻي ايندو آهي گهر ۾. ٻن ڏينهن کان پوء امان وڏي اسان جي ماء مري وئي. هي هريء جو ڀاء هو. ائين پئي لڳو ماء شايد ٻئي ڪنهن جي مئي هئي. ڏاڍو پڪيء دل وارو هو. رنائين اصل ڪين پئي. امان وڏي جڏهن سر تان ٿي موٽي ته هيٺ ڏاڪڻ وٽ بيٺي اميء کي سڏ ڪري چيائين، جلدي پاڻي ٽهڪائي وٺ ته ڪپڙا ٻوريان. مان ٿڌي پاڻيء ۾ ئي ميٽ ليپ ملي ٿي اچان. رات جو چنڊ نڪتو ته ڏاڍو گوماٽيل هو. وري وري ڪو بادل مٿس اچي ويو، پر چنڊ به ٻار جي اک مٿان لڙڪيل وارن جي چڳ جيان ان کي هٽائي ٿي ڇڏيو. هريء جي ماء مري وئي. اهو جملو وري وري منهنجي ٻال هردي ۾ ڪڪڙن جي گجگوڙ تي گهٽين گوٻن ۾ ماڻهن ۽ جانورن جي ڊڪڻ ڀڄڻ جي حالت جو احساس ڪرائي رهي هئي. پوري ڏيڍ مهيني کان پوء هري به وڃي ماء سان ملي. وري هڪ دفعو مٿي چوٽ تي وڃي چنڊ کان پڇيم، ڇو نه چاڪ ڪئي منهنجي ساهيڙيء کي؟ چنڊ، توکي سچي ٻئي جي دک جي خبر اصل ڪانهي. مان هتي چوٽ تي اڪيلي ايندي ڪيترو نه ڊڄان پئي. منهنجي ساهيڙيء کي چاڪ ڪرين ها ته مون کي اول ڪنهن جي پرواهه ٿئي ها. ڀر واري مسجد ۾ ملي آخر ٻانگ ڏيڻ شروع ڪئي. مان ڊڪندي ڊڪندي ڏاڪا ٽپندي جلدي هيٺ لهي آيس. ماء جي ڀرسان وڃي ويٺس. سندس ململ جو رئو ڇڪي پنهنجي منهن تي کڻي وکيم. اڙي، تون روئين پئي ڇا پڳلي؟ نياڻي وڃي سکي ٿي. ويچاري ماء کان سواء ڇني ڇوري ٿي پوي ها. ڪير مڱائيس ها؟ ڪير پرڻائيس ها؟ گهر ۾ ته هئي ڪوري ڪوڏي به ڪانه. گوپي ته وري به سهڻي آهي. سا به سندس پرڻيل ڀيڻ رڪي نه ڏير لاء کڻيس ها ته ان جا به الائي جي ڪهڙا حال ٿين ها. اڄ وري زماني کان پوء هن گيت اهي فرصت جون راتيون ۽ ڏينهن ڳولڻ شروع ڪيا آهن. ان گيت وڇڙيل ميت يادن جي سنسان محل ۾ آڻي کڙا ڪيا آهن. ڪير ڄاڻي، اڀ ۾ ڪهڙو تارو بڻجي پئي هوندي منهنجي هري. ته ڪيئن لڳي توهان کي هيء ڪهاڻي؟ ياد جي سنسان محل مان ڪهاڻي پڙهي رهي هئي چاندني آهوجا. توهين سندري اتمچنداڻيء جون ٻيون ڪهاڻيون پڙهي سگهو ٿا، ٻڌي سگهو ٿا هن جي website Sundari Uttam dot com تان. پنهنجو رايو موڪليندا info at Sindhi Sangat dot com تي.